سر درد ہے، نامراد اڄݨ توݨی نہیں آیا۔ اڳے کمیں دے حالات ہن کائنا، نہ کوئی بیمار تھیندا پئے، پتہ نہیں کیا بھنڈاݨی نے۔ ݙیکھ ٻہاری کائنی ݙچی پئی، پتہ نہیں کیجھلے مر تے ہوسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھاں رہ ڳئی توں؟ تاجی گھر روٹی گیس آ ڳیا نا، ولا روٹی دی دیر تھی ڳئی، ولا ٻیٹھا رہ ڳیا، روٹی کھا تے ہݨ ولا آ ڳیا۔ اوئے تیݙا نت دا ایہو مکالا ہے۔ وقتی آیا کر۔ ٹھیک ہے۔ سݨی؟ ٹھیک ہے۔ جی ہاں۔ جی ہاں۔ جلدی ٻہاری ݙے۔ نامرادا، ٻئے ڄلے وقتی آیا کر۔ اچھا ہݨ بس کر، ایݙو آ کھڑ، ایݙو آ کھڑ۔ گاہک آندے پن۔ سدھا تھی کھڑی، کوئی بکواس نہیں کرݨا تائیں۔ جی ہاں۔ ہݨ جاڑے گاہک کوں بھڄا چھوڑی۔ جی ہاں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ مریض چیک کرواوݨ آئی۔ تھلوے درد ہے۔ کیا مسئلہ ہے؟ ہیکوں قبض تھیا ودے۔ چوکھے ݙینہہ تھی ڳئن؟ تقریباً مہینہ کھن تھی ڳئے۔ ڈاکٹر کنے ٻنہیں کنے چیک کروائے سے، تہاݙا پتہ کائنا ہئی۔ اچھا، ٻہہ تھی۔ ہاں وا، کیڑھی جا تے درد ہے؟ ایں جا تے درد مری ویندے۔ آں کر۔ آں۔ آں۔ یار، ڈھیر عرصے توں بعد آندا پئیں۔ ساکوں پتہ کائنا ہئی نا، آکھے نے فراڈی ڈاکٹر ٻیٹھے، اوں کوں چیک کرواؤ۔ اے فراڈی ڈاکٹر تے میں مشہور ہاں۔ وقتی آ ونڄو تے اے حشر کائنا تھیوے ہا۔ تیکوں اے پتہ ہووݨا چاہیدا ہے، جیڑھی کہ قبض دی بیماری ہے نا، 70 بیماریں دی اے ماء ہے قبض۔ کتی بیماریں دی ماء ہے؟ 70۔ 70 بیماریں دی ماء ہے قبض۔ پڑھ۔ بس سدھا تھی۔ لمبا لمبا ساہ چھک، ایں کر۔ آ، آ۔ ایں نا، مارو ݙیکھ۔ آ، آ۔ بس۔ تساں جتھاں رہ ڳئے وے، میکوں پتہ کائنی۔ ڈاکٹر فراڈی میں مشہور ہاں۔ ہک گولی اتھوں کھاوے، اگر اتھیں ٻیٹھے ہوئے کوں ݙو جلاب آ ونڄن، میکوں کیا انعام ݙیسو؟ ہک تہاݙا تھی ڳیا، ہک ساݙا۔ لکھ دی آئی۔ ایݙے سݨی۔ اے تے خود مریندے۔ چٻل دا کم ݙیکھ۔ میں آکھیا ݙو جلاب آ ونڄن تے میکوں کیا انعام ݙیسے؟ ہاں جی، ہک توں چا گھنی، ہک اساں چا گھنی۔ پیسے نہیں پیا تو جلاب ݙیندے۔ میݙا علاج کرو، میں مردا۔ اچھا، اے گھن۔ ہک گولی سمݨ کنے پہلے، جی ہاں۔ ٻئی گولی اٹھݨ کنے پہلے۔ جی ہاں۔ ایکوں کھوا ݙیوا ہے۔ ٹھیک ہے۔ شاباش، ونڄو۔ اوئے، وے نامرادا، اوندے کنے پیسے کینسے کیتا؟ بھل ڳیسیں۔ ونڄ درکدا ونڄ پیسے گھن آ۔ ونڄ، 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 ونڄ۔ اللہ سئیں، لبھ پووے۔ او تے لبھیا ہی کائنی۔ لنگھ ڳن۔ لنگھ ڳن۔ تے کتی دفعہ آکھیا، میں کہ ݙسا ݙتا کر۔ وے تیکوں پتہ ہے، ڈاکٹر فراڈیا بھل ویندا رہنا میں۔ بھل ویندا رہنا۔ وے چٻلا توں ݙسا ݙتا کر۔ نوش دی پوڑی، نوش دی پوڑی۔ دوائی توں ݙتی یا میں ݙتی؟ اچھا چپ کر کھڑ، ایݙو والا۔ ہݨ بکواس نہ کری، مریض ٻئے آندے پن۔ چپ کر کھڑ۔ ٻئے کنوں پیسے گھنی ولا میں کنا ویساں۔ تیکوں میں چیر گھتیساں، بھل ونڄاں تاں یاد ݙیوامی۔ ہݨ ٻیٹھے ہوندا یاد ݙیوامی۔ سدھا تھی کھڑ۔ ہفتہ تھئے دوائی گھدا کینسے۔ لدھے خاں ڄل۔ کیا پیسے کوں بچیندی؟ پیسے کوں بچیندی تے اڄ آپ نہیں وی بچدا۔ اڄ فراڈی کنوں ڄلدوں، فراڈی ڈاکٹر کنوں۔ آ وے لدھا، خیر ہے طبیعت دو؟ طبیعت دا نہ پچھ ڈاکٹر صاحب، اڄ میں نہیں بچدا۔ اوئے پتیلا، پتیلا، ڳاٹے تے نہیں وی لڳدا۔ دوائی گھنݨ آیا، ڳاٹے نہیں لڳݨ آیا، میں مردا۔ کیا ہے، پیٹے درد ہے؟ ہاں، پیٹ دا مسئلہ ہے۔ اچھا، میں روڑے، ٹھیک کر۔ اے نا، اے۔ ابا، تیرا مسئلہ ڈھیر ذرا خراب ہے۔ سݨے؟ اچھا۔ تیرا اکھیں دا علاج تھیسی۔ اے پیٹ دا مسئلہ، توں اکھیں دا آہدا پئیں۔ اگر اکھیں تیریاں ٹھیک ہوون ہا، تے کݙہیں سڑی ہوئی روٹی نہ کھاویں ہا توں۔ سݨی؟ تیرا جیڑھا نا اکھیں دا آپریشن تھیسی۔ پر والا پکڑی کو۔